عندي اطفال يبغون اكل، يبغون ادام. احنا عاد ناكل فلفله، ويا ولدي اكلنا من عند الناس، ادامنا من عند الناس، رزنا من عند الناس، سكرنا من عند الناس، خيرنا من عند الناس، عايشين على الناس. اقول عندي مال، ما عندي مال، عندي 700، واليتيم الكبير 700 منظمها، هي تجي للكهرباء، هي تجي للمويه، المويه قبل امس جاء عليها 450، المويه والكهرباء 450، 250 حق المويه و200 حق الكهرباء، وكل يوم كذا، يعني يصبرون شهرين ثلاثة وحملوني فلوس، يصبرون شهرين ثلاثة حملوني فلوس وانا ادفع. والبيت والله يا ولدي لو انك فيه، والله العظيم لو تعدم البيت والرياض ما تسكنه، والله ما تسكنه. واربع غرف علشان عندي بنات، 5 بنات وانا السادسة، والحرمة والدي المتوفي السابعة. ما لنا والي الا الله ثم المسلمين، ما لنا والي. شكل عندي ولد عم، عندي اخو، عندي الله، واقتلعوا الشجرة علينا. ابغى الله يعزني، ما ابغى مال، ما ابغى مال، ابغى يستر حالي بجار البيت، وابغى يستر حالي باكل اللي في البيت، اسكت نفسي واسكت اللي عندي، اكل زي الناس اللي ياكلوا. تكفى يا ابو متعب، ترى الشعب منهار من لعبة التجار، شاف النكالي، رحنا ضحايا كارثة رفع الأسعار، وكل المعوشة سعرها صار غالي، مؤامرات تحاك من بين تجار، ولعبة هوامير البلد لا تزالي، نشوف تجار البلد تلعب جهار، وكل على رفع السلع ما يبالي، حتى حليب الطفل يا سيدي طار، وبعض الأسر ما له عليه احتمالي، والرز واسعار الطحين أصبحت نار، وشحيلة اللي ما بجيبه ريالي، كبير سن وعيلته كلها صغار، وعن الوظايف قاصرين العيالي، وشحيلة اللي في يد الصك العسار، ولا له على التجار درب ومجالي، وشحيلة الرملة وهي وقتها جار، وفي حضنها طفل يحب الدلالي، أنتم سندهم يا طويلين الأعمار، وأنتم سند للشعب في كل حالي، وأنتم هل العوجة صواريم الأحرار، حكام حق وحكمكم بالعدالي، وانته مليك المملكة طير سنجار، حر مواكيرك بروس العوالي، وانت الذي بمرك نوقف للأخطار، وانت الذي بمرك نخوض القتالي، والجيش من دون الوطن درع وستار، وانت الذي بمرك تسير الرجالي، يا سيدي حتى محطات الأخبار ترفع هموم الشعب لأهل المعالي، جونا هوامير البلد مثل الإعصار، تيار سيل وضغط الأمواج عالي، خلوا مؤشرنا كما لعبة قمار، تدخل غني وتطلع الجيب خالي، يا سيدي نبغى علاوة للإيجار، وانت المليك ابو العطايا الجزالي، عطنا عطاك الرب جنات الأنهار، في ساعة المحشر نهار السؤالي، وحفظك ربك من صواديف الأقدار، ومن الفتن وأهل الفتن والضلال، أنتم رفعتوا قدرنا بين الأقطار، حتى التطور صار مضرب مثالي، وخليتم الصحراء عمارات وادوار، واصبح ملاح البحر للشرب حالي، والكهرباء في المدن يبرالها القار، فوق الجبال وفوق حمر الرمالي، ومدارس تمشي على نهج الأخيار، وعلى كتاب الله عزيز الجلالي، والجامعات اللي لها تلفت انظار، ومراكز للطب فيها الكمالي، نظراتكم فوق الثريا والأقمار، ومن المليك العود فيكم خصالي، لكن تبنونا بعد رفع الأسعار، دام المعوشة سعرها صار غالي.